ናይ እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ከም ያለኹም ሎም ማዓልቲ ንሪኦ ናይ እግዚአብሔር ሓሳብ ንምስጢር ብምስጢር ድብል ክኸውን እዩ። ብጣዕሚ ክነስተውዕሎ ዝግባአና ተንቃላት ኣስተውዕለን ንምስጢር ብምስጢር ክሓተኩም ብዙሕ ኣብ ዓለም ካብቲ ግሉፅ ዝኾነልና ንላዕሊ ምስጢር ዝኾነና ይበዝሕ። እዚ ብሂወትኩም ቸክ ኣውት ጌርኩም ኣለኹም? ኣብ ገዛኹም ተደጋጋሚ ንምንታይ ሓደጋ ኸውን? ኣብ ቤትና ንምንታይ ተደጋጋሚ ዘይተደል ነገር ይመፅእ? ኮሮና ቫይረስ ምንጩ እንታይ እዩ? ድሕሪ ፅባሕ ምሽተ ከጋጥመኒ እዩ፣ ድሕሪ ሰለስቶም ንደቅና እንታ ከጋጥሞም እዩ። ብምሉእ እዚ መልሲ ደይብሉ ሕቶ እየ ዛረብ ዘሎ። ገለ ካብቲ ብዙሕ ሕቶ ዝኾነና ይበዝሕ ካብ መልሲ ንረኽበሉ ንላዕሊ ብዛ ዓለም እዚኣ። ካልይቲ ከምፃልኩም እንታይ ፕላን ገይሩሎ ሰይጣን? ሕጂ እንታይ ዕላማ ገይሩሎ ሰይጣን? ይኖው ሰይጣን ኣብ ሓደ ቦታ እዩ ድቕመጥ፣ ኣጋንንቲ ግን ኣብ ሙሉእ ዓለም እዮም ድንቀሳቐሱ። ኣብ ግዜ ሃዋርያት ኣብ ቱርኪ ነይሩ ሰይጣን ምዕራፍ። ሎሚ ከምዚ ገለ ዝብልዎ ወይ ናይጀርያ ወይ ዝብልዎ ማለት ኣደኖ ዙፋን ኣላቶ ሰይጣን ዝፋኑ ዘሪሕሉ ኣብ ዘሎ ቦታ ትቕመጥ ኣለካ ኢሉ ዙፋን ኣላቶ። ኣብ ሙሉእ ቦታ ኣብ ኩሉ የለን። ኣብ ሙሉእ ዓለም ድንቀሳቐሱ ኣጋንንቲ ድበሃሉ ሪፖርት እዮም ደቕርብሉ። ኣጀንዳታት ኣለዎም፣ ዋዕላታት ኣለዎም፣ ኣኼባታት ኣለዎም። ንህወትና፣ ንቤትና፣ ንማሕበረ ኣምላኽ ደቅና፣ ንዓና ዝምልከት ብምሉኡ ወል ስትራቴጂክ እዮም ደውፅኡ። ከለላ ኣምላኽ ተዘይከውን ነይሩ ማለት እዩ። ሓደ ግዜ ሓደ ሰብ ንምንታይ ግን ኣጋንንቲ ማእከልና የብልኹ ምሳና ኮይኖም ኢሉ ብጣዕሚ ምስ ሓረቐ ሓደ ናይ እግዚኣብሔር ሰብ እንታይ ኢልዎ፣ ሰማያት ተኸፊትካ እስተ ትሪዮ ዝቐዳሚ ዓለም በጋንቲ መሊኡ እሶም ከለዉ ከመይ ኢልና ብህወት ንነብር ኣለና ንኣምላኽ መስገንካ ምግሩብ ራምካ ናብ ምስጋናም ተቀይረ ነይሩ ኢሉ ሓለዋ ኣምላኽ እምበር ኢልዎ። ኣምላኽ ግን እዚኣ እየ ክብለኩም ደሊ እግዚኣብሔር ዝተመስገን ይኹን። እስትራቴጂካዊ ናይ ሰይጣን ኣሰራርሓ ምስ ፈለጠ ትዚብለኩም ይኸውን ነታ ኤዛቤል ትበሃል ሰበይቲ ኣብ ራይ ዮሃንስ ደላ እንታይ ኢላ ያ ክትምህር ድገብራ ነይሩ ሰይጣን? ማዓሙቕ ምስጢር ሰይጣን ድብል ትምህር ወይ ንሰብ ቆሎሲ ኣይዳሓንኩምን ዝበልዎም ሓደ ምክንያት ማዓሙቕ ምስጢር ሰይጣን ድብል ትምህርቲ ትምሃሩ ነይሩኩም ኢሎሞ። ኣብ ምስጢራዊ ዓለም እዩ ሰይጣን ዳዓይመት ፕላን ደውፆ ፍሕሶ ኣለዎ፣ ተንኮል ኣለዎ፣ ፕሮግራም ኣለዎ። እዞም ኩሎም ምስ ፈለጠን እግዚኣብሄር ንዕኡ ብምስጢር ንወቕዓሉ ምስጢራዊ ኣፅዋርካ ሂብና ሽሙ ይባርኽ። ኣብዚ መዓልታዊ ዝልቀቐልኩም ደሎ ክንደይነ ሰባት ትምህርቲ ዕለኹም ኣይፈልጥን። ኣብዚ መዓልታዊ ዝልቀቕ ዘሎ ምህሮ ክንደይ ትሕዝዎን ፅሑፍዎን ኣለኹ ይፈልጥን። ክልተ ዓይነት ሰብ ገለ ከምሻሙ ኢዱ ሓልፎ ዘሎ ገለ ግን ይፅሕፎ ጥራይ ደኩን ይጥቀመሎ ካብኦም ይኹም ተባረኹ። ቀዳማይ ቆሮንጦስ 14 ፍቕዲ 2 እንታይ ትብል? እቲ ብቋንቋታት ዝዛረብሲ ምስጢራት ኢሉ ዝዛረብ ንሰለስተ ነገር ይስወሮም። ንዓና ንባዕልና እንታይ ክንብል ከም ዘለና ንፈልጥና ስወረና እዩ። ንሰባት ይስወሮም እዩ፣ ንሰይጣን ካ ይስወሮ። ኣምላኽ ጥራይ ድፈልጣ ግን ዓብ ጭንቀት ኣለዎ ሰይጣን። እንታይ ኦም ዝብሉ ዘለዉ ኤግላ ፒያቶ ኮሜሳ ቤል ፈቴሴ ካሶ ንሓንቲ ዮዲት ሽማ ወይ ፊዮሪ ሽማ ወይ ድማ ስምኦን ሽሙ ንበሎ ንኤግዛምፕል ድሕሪ 4 ወርሒ ብሓደጋ መኪና ተባሃለስ ኣብ ዝኾንካ ተፍርሶ ትልሳንሲ ማትራፒ ኮማሲ ፍላይ ተቃፃፀለ ልሳን ሞቶፓስ ያ ትራምፓሶ ፓሳ ድሕሪ 4 ወርሒ ኸሪሱ የፍርሶ ሰይጣን ድሕሪ 4 ወርሒ ሓደጋ እንዳፅብሽ ሰላም ትነብር። እንታይ እቲ ምስጢር ድዒ ድሕሪ ፅባሕ ከምዚ በስርሐ ኣ ከምዚ ክገብር እዮም ስበለስ ንጉሆቶ ሲኣ ኩሉ ሻ ንቑሓት ኣለዉ ማድያክሮስ ኤደ ድሕሪ ፅባሕ እንዳፅበአ ሰይጣን ሓደጋስ ኣስራሐ ኣሳርፕራይዝ ይገብራ ዋ እንታይ ድ እቲ ፕላንና ይፈርስ። ግን ክፈርስ ከሎ ከመን ኣይፈልጦን እዩ ቅዱሳን። ንምንታይ ነብዚሕና ብቋንቃ ደ ንፅሊ? ንምንታይ ድ ንጥቀመሉ እዚ ምስጢር እዚ? መፃኢኹም ኩሉ ራይት ክኸውን ቅዱሳን ኣሕዋት ኣብዚሕኩም ብቋንቋታት ፀልዩ። ኣብዚኣ ከብርሃልኩም ንእሽተ ከብርሃልኩም ክጅምሩ ከለኹም ደረቕ ልሳን እዩ ደሎ። ብደረቕ ልሳን ክትቅፅሉ ዕድላይ ትሃብዎን ሰይጣን ማለት ሰይጣን ነብስኹም ዕድላይ ትሃብዋ። ያቆብ 5:16-17 ብእንግሊዝኛ እንታይ ትብል? ፈርቫንት ፕሬየር። ፈርቫንት ማለት እንታይ ማለት እዩ? ኤርነስት ፕሬየር፣ ፈርቫንት ፕሬየር፣ ኮንቲኒዋል ኤንድ ሃርትፈልት ፕሬየር ማለት ማለት ካብ ልቢ ኮይኑ ዝቀፃፀል ልሳንካ ይፍለጠካ ይቀፃፀል ከሎ እንታይ ይፈታታሕ ዋላ ኣካላትካ ይድንቀሳቀስ። ኣብዚ እዋን ብዙሕ ነገር ኣፍሪስካ ኣለካ ተዓወት ባይ ዘ ወይ ማርኬት ዘንዛረበን ዘሎ ክዝተውዕለለን
ልሳንካ ናይ ዓወስ ሲግናል ክሳዕ ዝቦካ ቀፀሎታዩ ማለት እዩ ሊባራ ሲባታል ቀፀልካ ክሳዕ ናይ ሓጎስ ምልክት ድበካ ናይ እልልታ ምልክት ድበካ ፍንሕንሕ ክሳዕ ትብል ቀፅሎ ድሕሪ ውፃእ ይነው እግዚኣብሔር ምስክረ እዩ ሳርፕራይዝ ክትኮኑ ኢኹም ሳርፕራይዝ ክትኮኑ ኢኹም ብኢየሱስም ደድሕረ ይበሉ ካብ ሎም መዓልቲ ድፅልዮ ፀሎት ተቐፃፀለ ልሳን እዩ እግዚኣብሔር ሳርፕራይዝ ገብረኒ እዩ ኢየሱስ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ደሎ ሮሜ 10ራይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ሳይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳዕ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅብል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን ግብሪ ሃዋርያት 10ራይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ስጋ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ 8 ምዕራፍ ፍቅሪ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርዕዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸይጥካ ሳዕበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተፀሊኡ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስምዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልናስ ክእትወና ክእል መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ዩ ነብር እምበር ንሂወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24 ክሳብ 25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ እቲ ድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለ ዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3 ካብ 15 ሳብ 17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎ ሲ እቲ ዕድል እቲ ኖእ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ ሞዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅእ
سلوزو قدوسان تايني بلا لنا ايمن ناكزي ابير بيتسب سمعنو زبالكم بملؤكم ني املاح عين تصرك دا خمي كير لهم كبلا نخيل استو علو تاي لكم عانتوي تا قدامي سريح كاتم تايا موزوم تصرك انا دبهالو خدا تصبو موزوم دصرك سناي زغبر خد تصبو كاب سب نسب تو وداديرو تحدي حيش خون سلازي ما تصحق رسايلو ناي سب صدقي انتي لو اغزابير ابز مدرس تو غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابتنا اغزابير صعدا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميط ودلو توكاي كيلني او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب اسران حمشتن ناتو خبدت كرد انا مو او غص كخت قرب كم زيت خل انا قرب كم زيت كل نسخاتكم كتقربو كم زيت خلو سبنا باطور يلخ اتخم زيت كل بسناي تغبار خونه بناتو منقس اسك راي ايوب اسران حمشن كاب حدا ملكن رعدن ناتو اب اريام سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه خمني سبدا كميل قدما املاك تصدق ولد سبيت خميل نصخ خون خل أشن قايد سب إذا حسقة ود سب زي إب إبسي إنه ورحق قدام يقع أيت برهن قاعطونا وكان مستريات هيكونن Oh my God Oh my God Oh my God كوخب كمان وكان مستريات هيكونن تنلك برهانات بمول إذا دم قندر أخمن وكان مصحة هيكونن يعني أنت زي أبير حتى أتمر أيت سرياتين أنا يسب أنا يتسب كوينا أنا يسب نايتجيرنا أيت خلني خمن قست أملاك تاتو منتهي داني املاح صدق قطري دتو كاتاني املاح صدق خدا غمي كنكبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 14:6 يقول انا منجدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بز نغركم بملو كاتوا دخل سب يلني تمجد اني نعنا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي كنكبر نصعر منجست سماي كتاتو انتي كتغبروا تصعرو صرك املاح كتقبلو غط املاح كتريو ابز مدري تصعرو زلهو أي كأني لو نبأي نوع مجمري أنا خبرفكم سلزي جبرها ورا تربعة عشر تغلتة بوقوكن دحين إن خال أبتحت سماي نخال أي توهب نمو نخال تمل قال كتو أتمل مدحان بحدا خال كتو يلبون سلزي إجزي أبي ربو ناتو تصدق إن من هو نودو هو تايلو هبل لي تقبل لك كذبل ناتي تصدق هبمو بقى تا إنترفيز أنا سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أترى مال أختر يخل لفت أبدك سمايس ناي أبو تصدق لك كاديو إذا ناي أبو تصدق خلنا نيوان ورده هو نامدري نستقبل لك كذب له بالليلو لما أنا يسوس قبل خليه سر حيفتصن قبرني نتلك لك يسوس سلكم زموت كان كم تسأل كان كم تتسأل كم ميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم دحريلك شو نشعو تاني أبو تصدق نبلب خخت متيع سماينات كخون أبينا أبو تحليهم إذا زوزارة ود الله بملؤه ناي ولا حد بيت أمنة وكيل أكونن ناي تمسحب حقي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحماء عيدلني إذا ما عاد زي أخذ ذكروا هي ودرخكم لا ما عاد تخين أخذ ذكر الدليل كم زوله قويتا يسوس يمسكنا كله قال كه سمع جزيت ذهب كاني أنا حتى أتنيه يناخه نسغاس لي كتبل كاب سماي كم زمت عكا كم تسأل كا كم زموت كانت سيكاون أبيوان أملاح كم زلخا وملوء لبي يأمن بعفكا يمسكر الله ويتا يسوس هوتكا كم زهب كاني حج لبي هبكا الله لا تقبل كاني تمسكن حجانة داقم توليد حتى فترة كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاح يسوس كرستوس أبتولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو أبلوكاس حد 73 ترينا 54-75 بقدس النام بصدقن بخلو علتنا أبقدميو كابيت سلاعتنا دحنا بزي فرحات كنملوخو إنا نكريستيانات موغا تدالو كابت بوزوح غالشو عتفلات عطات لومشات كزاربي قطري حد نكريستيانات موغا أبهيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيطان زدالو واتمت فرحات زبهات ايو ألام لاخ مسرد جن نفرحات نايق الزارة اسمال سألوو اقزي أبير نخلو مكرا موت سأسل ازلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أبحلو في تاريخ كازوه كاين نايقا لو صوات ودكتن أبقمت يؤتي نقدميت كي تخيد ما أسرت تقبر في الأطايو كاب سيطان زبدالو واتمتنا يفرحب جن هزب أملاح نتازو واتقول لما قدي ألو
متعال قزارب كلهم قدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقايت رايدة متسئل الناس سقي زمبركاي كتاب فقرة في تسمتقنا نفرحات أو تيات بارورو مالت في تسمتن ملئتني أملاح فقرة ردأتو أملاح كم زفقرو أملاح كم زقدسلو أملاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاح نقدميت النخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحز كلاي الكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبل وين كلني اما صحه قدوس قال قرنطوس 36 موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كلني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تلوونو مصحف زارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بزه حسن كايو جيغا بزه غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتسى داي سبات افتخاري خوني حدا حدا جيزون سبات ممهران نكيمو ويد ما نغزار سخ امرخا تورمونت دا غبره زساقيكا خوينو يخون نكايو مصحف كزارب كله رومي شمونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كوناني يبلو مقد مبالو حوار باولوس اب رومي شو ات 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أبرم شمون تحدقن منفس قدس مسيح خمزيلوه نتوم هيوتم أكريستوس تصورت كناني يبلو من إلوه مغنياتو كريستوس يس أمسكال نعين نعاقاتكم منكم الحنس أبو سلو تخننا رومي شمون تقاب حارس قع سلسته أمسكال كآبنا مسيح قدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكون ينوئيو كريستوس أبكن ما أملاح سلز رأيلكا كريئلكا خلناتكا مستياب واي زابير املاح نعاخا زي كنا قدمو شمكا شمكا تصوى اخلو كريستوس لزرعي اي تخنن نخا حزكا يزل غايوت ناتكا يكونن مويتوي ناتكا يوت مخنيات حاتي اتني قدام نا كريستوس هو سلزون ننكا اي تخنن نخا علي سمع باتز لاخن نزا امن نا يزل علم هوتا اللاتو كان موتنا بهوتا ساقرنبر نا كناني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوس ارئيو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن سيطان وغن سب كوينو امره عند متخسك قد متنفس كنز والله اي كنني كريستوس ترى الي والله حدا نغير تردا متعاك زار كله تميت سياسه 40 سنه سنه 20 حموشن انا ايه سله رسيله غبن كاز خول دهر حجي اي ذكروني املاح هل سقريت هذا حدث كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرا دي كونس كم زرس رسعي ويو حساوي سيطان سبات حسوتي ام املاح بينو حق اني خوين ترغبيو اي تكونن اي تكونني كاف زلخمو تسؤو سلامنا اخاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا تتقمل فلاطا ازي دسحق ابزحلف الاسرع عمت الاسرع حمش عمت اغلغلوتي بركد بل عتيتو زحزم ابغل اول ونفت مجمر حدش خونا لغزي استقمل نبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حما حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفا حاسبكا نمنتاي حاطيات حاسبكا بزبل نخرستيانات حمش ششم يبوم نقال يوم اغارنت لك مالتي يبلوم نقال يوم جنا خاب حاطيات كاي صرخان مالتي يبلوم نقال قال يوم زي عبا خون كاي خا يبلوم نقال قال يوم ناي زرع منفس على كمبر نقال قال يوم كاب فصم سيطان اتيكا امبر السخابة فصم يا املاك تكون يتخلق انا منتاي استحسبيلو يساق يوم كنقراكم زفتره اربعه تخاب حدس اربعه قايلنا ابيل قتل حسب مسوتون حسب كابندا دكوان وي كابندا ادغي عدي كاتوم صدلي خاتوم تكونن ابزا ودقت علم سلا زلها نجدني حسب كمصاكا كحمبس وعلو ما كيتن كفن وصي كبل زخل سب كم زيله كم زيله لك نجدنا ابزا ودقت علم حسب بعل خاتوم تو زيكونه حسب زور وركاب شيطاني جن يو واتي كول ابراهيم حد تعته صدق فتحا عمت اطلاكا لذلك اغزابير حلف ابو صدقا بزيت حغوس قباكا كريستوس نصدق يفلطو نحاتيات كا يفلطو دمرطو صدق خمس هونه انتي مريضكا تزارب انت غبرنبر انت حساب مصيكا حاتيات ايكونن اعدكايون زبطرت اربعه تقب حدس اربعه قايل حساب مصيون ابيل قتلو املاح تزاربو اذا حساب زي ايلو هو كيتغبران كيزاربان تايدا كيت غزا يغباكا كميغرا غنغنا سبات حساب كابي وتم كاليز تقبلوا ثلاثه ودق مردعتالو
بالسم يسس كولي وعلو اي كون يخلمو اي كيدنيو حقي سلزخونة كمالا على سكاي كالاي قال قال ساينس عالم ودي سب كاب عرف كتسو كله 7% حماقين حاسب زنو لغبيل كالاي كابس غير مكب نجر اوه اذا حماق حساب بمسا انسحا لغ بمبال اب نسحا خطنا بريخا حات اتا الا نيو ثالثاي كاب لوم معلت حماق حساب حاسبني نو وي كتحاسب يخا يسوس كسع زمت بيوت سعز لها حماق حساب كمتيو كت شوم نصو تراك حاسب دي اللي اتيل كاني ايدي كم برالكا نسامعي كتكيد تاني كوين يلن افزا ودقت عالمي خاد لها كما يركا سعر تيل كاقن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو لازم أبين لي لو قايل أبدق لا تحسب حسب ما تقول لا تقبل دقت بهك لا حتى أتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبان دمت أك حسب تزارب كان غير كان تون كخير وقز أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادي فس سعر بعدين سعد زور دم سلزلو نعوره ها تنت أجمع يبل كان بزمت أك حسب جن أي تكونن أي تكونن زيادة خلقة أمونغو حسابن أمونغو أردن دلو فلي كان لاليو قبا متحاف كزارب كله غالاي قرنطوس عسرى معرف أدربعتن حموشن مسفلتت أملاك زتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زتا أرد أردي نفرسو اللي إنا أي بلا اللو حد أرد اللو حد حساب اللو أردي كسرح كله بحد أمني كونن بحد أكل التسلس تربعت أمني تداراري بخم سرح حساب ناب عبد سرح اللو مجدي كداماي كلا أي سالساي معلتي ناتدقا قمن ناكوما سعكيمس متأخا عرض خي تسرحو غلو أفرس سوئخا كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرسو اللي إنايلو كريستوس تعزيزو زهابة كان بسرحو النقر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بمولوزي ناوش كايو إذا أرزقا بهيوت كا تفرس يخد كريستيانات ربعي عينت فلاتات على إسدو زي تبارخ قلو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برختي أطول تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت قلقلكو برختي قبعني زبلو أي أتونيهم لقاس أسر تحوم الشغب حدس أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حمد أقل قلق كان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قال قليهم بمبع لقاس أسر شمونته أنا خمز بقوني دي الله حتي أتيني أكون كن كم كالو أتكاي كن كن كنتشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسك إيه دبها البرخت وات إنا نفوتها قال قال سبات نوح بمقل قالهم نوح بمن بارم أبغيتها نوح بمثل لهم بمثل أمم تراي برخت كتب بيز دوني سبات كاب برخت ترفو خينام توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أبغيتها سلزيت جبركو سلزيت قل قلكو نقل قلوا الشم سلزيت بالله كم زق باهي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم بتز جبر كايو سناي أي تبارخ بتزود كاود كتاي تبارخ إيفيسون حدا سلسته قدامي بيتروس سلسته شعاته قلاتي سلسته عسر سلسته عسر تربعتين برخت دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أقوم ساعته خطر خبمبر بسناي كان بود كت كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخت يل جن أين تصوم؟ أين تصلي؟ قد أملا خير لما رتاع كونن. كن صومن كن صلن كا زقبرن نعجر جرن نجر مركب ديكونس نعملا خدلنا فقري نزب أملا خنرسنا زلنا ها نيم عباي دليل تديكونو بوز ما تجلى فليخو بحجز ما هذا تريلن تديكون كرستوس نهون تتسألني بلالنا مستر برخات كرستوس يسوسيو عبد خام أود كدلهم إملكة النار أو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحاك على قرنت أصحاب مش عسر شو عتة بني كل حلف إزبل كل حدش كوينو عن قايدون عمد كل تعمد دحري سلست عمد نايت مالك وحلفها فيليب سلست شعاتك سبع عسرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بكريستوس يسوس يقوي اللهو زخدل دول ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بغرستوس تشافنا سبنيرو سلازي نايت مال نذكره نايت مال ودكت تزارب كايو ذا حسب كايو ذا قبر كايو ذا ودك كايو ان على الحجها الو دفرحك منفس بعلو غني ابا امرها متيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنوس خازق با حقي نايت مال بزي حدا ذكرك
تريت مرعوان يركن عقا تريت مرعويون يركن عقو أبزعد تريت متن يركا أبتعد تريت نبر يركا أبسرح تريت أتون يركا إذا بيزنس تريت جمران يركا أزوجة غسيان تريت خيد يركا أبسفرة تريت عين يركا مسكستو تريت غرابت ويدما تريت محزون يركا مسكستو زقبر كه جيجات تعسها بعنتي تحب أتزبل إذا نامت أكسر أكيد فقدلو أبكد ما يزلوا يا عبي دحر يزلوا نحدك وقول له خبلا أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستيانات كسا يتخفو لتكمل مجدي حلم مفرر أحزن لو تنبيتني كاب تزجر مكم زخوانة يخون تنبيت كون النبيات كفارة رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح ندحر دعا لحضركم كوينو قالت مية تس حدا خبر بعد قصة شو عطى أملاك منفس تبعت فقر الرئيس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلس زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاطر سب مستفلة خرعاد زئوتو تغوينو كاب أملاخنا أملاخنا با أملاخنا كورنا كالاي كاب حلمي سيطان حلمي طعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتي رئيكم كدهو خلوهم كد أميو كاب سرح كتب بارارو كتشنقو كتب بأسو كقدو يقول سبات كريهم كلهم ملو معانتي نزنقر تتقبلكم ما أكسس ركب نقو تسيقكم كم زبلو حنتقال أباي لوم ليس سدد كايو أي سرحنيو أملاك إذا حسب ليس نايتلكم مو فريسو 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 أي ترى عدو في أبيهر زعبوكم إذا حسبوا أبزيد الله أملي كلم أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلوا جن حلم كبر بعتي بقص قدامي ملوم على تخت حسوا زقب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن ملوم على تحسوا وعلك كلاي أبيه شابنا معرف حلم وياه سيد أن حلمي يسددو سالساي سجاهز دليو إيه واتك وديهودا حدا شمون تنشعتن يحلم النان أول الرخوصو أما ترى الشقة ما تيوس حدا معرف أب كل أب زفترة سالسا شو عتن جمرك أملاك حلمي يلقى ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر ثلاث أربعة تيجي هذا جا من تحليم كايو أمم بتخكل تذكره ترى أخونك مسكال أملاخ سنة تقول تقبله زيادة خلقن ما بقسي ناتك ناتي حلم زي كونه إزقالي أزقال دويلك نجوز حلم كايو مستساك قطر خونا نجو تزارب أملاخ إذا حسب ليس النايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دوقة أدمسلت على إزمته. صلوت كا أيتم اللسان نمن تايدا أدون جيزبلي. لو مي صلوتكم زدون غير له. يصلحهم من زخون دول له نن بين زخانه. بليز سلست أنا قرسم عن الزيارة. قدامي أمينكم صلحهم وسيدان. أبكبابيكم مليسو أنت أرت نجري زارب زقبرن. من أتو أنا زأمنكم متان كفرس. بك داني سلست عصر شو شيء. مسأتو سيدرق مسأ قدني قول شو أت شيء تحوك أتلوه. نتزأمن هو متان كمل سوه. لز دوبل عطت الله خيو كلا أي كلا أي إخزي أبير أملك كم فقار زخانة قلتي تصلي سمع كم فقار يتصلي خيو شق برا سال ساي زيادة خل لجن أنتو دوم جخم قال أملك كم فقار أملك كم لب أملك تصلي خا سلزك ركاي متحرك زارو كله الأزار ميتو نجيره نو يفكره نبرو مدوم جي إزيل عنده دوم جي كاسي يفكره كله مالتي هنات علي إوازي كون إخزي أبير سي كم بعل ساميل كاب دانك سابي إرشبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيلس اللي إيوازي كونك زي أبيسي إسرائيل جبت عند بحالا كارتا أب علم دو كبلي إخزي أبير أملاخ نيسا أبراهيم إسرائيل حمشان عمد كدونجيو خلوا زرعه أمل ليو أجوخاتكم أنت دونجيو مدري نجوز سباتين كابخون كابت ألوتكم دول لدو أنقوا دونجي سلام هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبرونك تمهارو تدليو بخلت مجدي تمرتي كتكاتاتلو تخلو اتقدماي بمجدي ايميل ناب كيبرون ميستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمجدي دحرجز kebronministry.com @home بممسكاب كتمهارو تخلو نزبلة صحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوي تمتحيت برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسونا سلام كما يتنحكم كبرات تخطات التمدبنا متحقق نسك زارب كله أو قبرها ورات عصر تشعاته
جست فقد عسرة بفلاي كا فقد عسرة تاريخهما كم زيلو نخل التعمد قال أملاخ ندا قد سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاخ ندا تزرقحة ندا عبي خدبل قدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاخ زاعتوان تزرقحون أماني قال أملاخ زاعتوان تزرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكام زين كبر قولو سير بعت عصر شدشي إذن أباخاتكم تنقري دب دابي نابلو دوكيا قلتكم كم زين باب قبروو أبلو دوكيا إذن أبرتكا أباخم كم تن باب قبروو إزميلو مقدسان سكام زين كبروو أبيتو كتكاتا تولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات سنحة مرتن بحجيخ أب صباح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبيتوب أبوستل حنش منكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أيح ملكة أو أوا بأقوغ أخمت أكم كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متان كمتصاكم تا دول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباريخ